خشک و برات قدرگران الحديث کا پیغمبری دا صلاح لبن بحث دمکی هاتیه کرن و دبسر امتا اسلام دایت الوی دمی او دین خوب بگرد و بدرستی لیف بچد مطلاوی دوکی مطلاوی مروفی بد او پلکی ات دست خدا بگرد اگر وی پل بگرد دست وی دسوجد و اگر وی پل بردد پلاوی ده اجدستا درکبد فإن من ورائكم أيام الصبر فيهن مثل قبض على الجمر وكي پیغمبر صلاح لبن ادبیجد بوچی الویدمی دینداریا درست وکی پلگرتن دلید چونکی اوی ریکک بخویا گرتی ادچاو خلکی دا یا غریبه کشانو پیوان خلکی الویدمی یا در نشیوه باشی او حسب کن خرابی و خرابی النکوان باشی کا مظنه اگر طریقا خود گرد حوالتا دلتا بنا دجمن و اگر تبدیل شیطانی کفتی یارو نیار ده دستا بوتا قطن و عنفریا ابتورکن زمانه که مسلمان درستت مال خدا ده غریب بد السر آخا خو ده یه بیانی بد ات مزگفت خدا ده یه حاوتی و در خستی بد جارکا دی ده بیجین بوچی و دبرسه دا ده بیجین اوه چونکی او رازینا بد خود گل پیله بردد و وکی باد خوازد او وصا بدره بدته چونکی او دل خو ناکته هلینا و نحقیه یا خلق بخو ات چمینن و خلق خو بوت چمینن و ابدیفت کبن و بدیف بازدن حتی ازمان ات دویدات ات اجبر بچنده او غریبن عبدالله كور عمري ادبجت روجه كي املنك پیغمبری بوين صلاح لبن اینو يقول خزية غريبة اینو هندكا قوتي اي پیغمبر خودي كينا يد غريب پیغمبری صلاح لبن برسل دا قوت أناس صالحون في أناس سوء كثير من يبغضهم أو من يعصيهم أكثر ممن يطيعهم هندك مروفت شاكن پیغمبری صلاح لبن قوتي يد غريب هندك مروفت شاكن ادكيمن اتناف جلك مروفت خراب داد جين او يد قهداريا وان نكن تتنشوان يد قهداريا وان ادكن وتروايات قديدة بسيارش پیغمبری صلاح لبن يهاتيا كرن كان او يد غريب كينا پیغمبری صلاح لبن دبرسل دا قوت الذين يصلحون عند فساد الناس يعني او نيت شاكيت كان دم خلق خراب دبن او زمانها يه پیغمبر صلاح لبن بحث جيت كتن كده بسر امت دائت زمانك محنتا مسلماني تدا ابتن او نابت كو هندك سروك و مظنت زوردار و سرداچوي ده هفسار خلقي اخنا دستخو و جهوان بذتن او ده بريوان دنه اگر خود دجمنیا خود او پیغمبری جیبد صلاح لبن اگر گرفتاری ابتنه با مروف داشتن خوشوان پارزد و محنت ابتنت هند جدا نابتن کو منهجت خواندن ده اینا شیلی کرن و دزگهت راگهاندن ده اینا جهر کرن و مدرسه و زنکو ده بنا هلینا هزر و بیر دین دجمن و سرداچویا اگر مسئله ابتنه با ادبت هندک هبانه بشن خو اجوه پیلجی ابپارزن ولوی زمانی محنت مسلمانی ابتنه ات هند جدا نابد کو جواک دل سر تربیت کا خلط ایتا پرورده کرن او تربیت خلقی همیه اتکتا پالت جگ وبون و دلغشی و کریتی رفجی اجوه جیا هی محنت اذا همیه و هشتا مظن ترجي الوی زمانی سیاست فرعونی ريكا خطنا في أمتي داد بينت إن فرعون علا في الأرض وجعل أهلها شيعا ويا غريب أوا الويدمي أف سياسة بيس
جيك ذكرنا أمة السرقلك نافو دريشما أدبتا نيشانا آزادية دربرينه وتعدديته وبيشكفتنه الوي زماني دس هالدار اكاهندش خلقي چيت كتن كوبشاوروش اب ديف باريه كي ناني ربازتن داوي هنت وقت نبت هزرا خوبكتن ورقا درست بخوهل بجيرت الوي دم پیغمبر صلى الله عليه وسلم بحث جيت كتن امت دي كفتا خواكا جران و او کسی برگریان بکتن دوان ات دینی هشیار بکتن البروان دی بتا کابیسه کبصهم اش بروی چنده تشت دین بت البرخلکی ات بتا بدینی سنت ات بتا بدعا قضا مروبي سنت كر دبجن زي بدعا كر وقضا بدعا كر كنجي بدعا هيلا خلق دبجن أبي سنتك هيلا زمانك تجارت دا خوب دینی جیت اتکرن او دین خود هنارتی دا ویانت دلا دا بچینتن و خلکی بکتا ایک هندک مصلحت جی دوی بخو کنا او ریک یا ملتی پیجک ودکن و کربو نویان پی ادچینن اتنافدارا خلکی دا الوی زمانی جی وکی هر زمانه که دی دستکک ید خودم باور ده هبن حقیه بیجن و بر خلقی دنا دین خود یا رسول درست او خماهندنا بن دجمنت وان ادزور بن یا نیارت وان همی رنگا بینه و همی رکاله بگیرن چونکی او حقیه وان باوری به هی نخوشیت ریک البروان سوکت کرد ات حدیثه که دا پیغمبر صلی اللہ علیہ وسلم بحث وان رو فتهنت کرد اوید که هر دمین السر حقیه حتى قيامتتن پیغمبر صلى الله عليه وسلم ادبيجت لا تزال طائفة من أمتي على الحق لا يضرهم من خالفهم ولا من خذلهم حتى تقوم الساعة